ئاللاھتىن ھەقىقىي رەۋىشتە لايىقىدا قورقۇشنى قولغا كەلتۈرگەن مۇئمىنلەردە، مۇسۇلمانلاردا ئۇنىڭ ھاياتىدا قانداق نېمە نەتىجىلەر مەيدانغا كېلىدۇ بۇ ھەقتە؟ ئەمدى يۇقىرىدا ئاللا تائالانىڭكى نۇرغۇن ئايەتلەردە، بىز بىر مۇنچە ئايەتلەردىن بىر قانچىسىنى بايان قىلدۇق. نۇرغۇن ئايەتلەردە ئىنسانلاردىن قورقماي، باشقا نەرسىلەردىن قورقماي، ئۆزىدىن قورقۇشقا تەشەببۇس قىلغانلىقى، بۇيرۇغانلىقى، خوش. باشقىلاردىن قورقماسلىققا نېمە قىلغانلىقى، ئەمر ئەتكەنلىكى، يەنى بىز ئاڭلىدۇق. ئەمدى مۇشۇ دۇنيادا قورققانلار، ئاللاھتىن قورقۇشنى قولغا كەلتۈرگەنلەر، ھەقىقىي مۇئمىننىڭكى ھەقىقىي ھاياتى ئاخىرەت. خوش. مۇشۇ ئازغىنە بېرىلگەن پۇرسەتتە ئاللاھتىن قورقۇشنى قولغا كەلتۈرگەنلەر، بۇ ئاخىرەتتە بۇنىڭ مۇكاپاتىغا قانداق ئېرىشىدۇ؟ بۇنىڭ مۇكاپاتى نېمە؟ بۇنىڭ پەزىلىتى نېمە؟ دۇنيادا ئاللاھتىن قورققانلارغا ئاللا تائالا نېمىنى تەييارلاپ قويغان دېسەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ئىنساندا «إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا» دەيدۇ. بىز پەرۋەردىگارىمىزدىن ئىنساننىڭ قوشۇمىلىرى تۈرۈلۈپ كېتىدىغان، چىرايلىرى پۈرۈلۈپ كېتىدىغان ئەڭ قورقۇنچلۇق مۇشۇنداق بىر كۈندىن، ئازابىدىن قورقىمىز. مۇشۇ كۈندە پەرۋەردىگارىمىزدىن بىزگە بىر زۇلۇم ياكى بىزگە بىر ئازاب كەپ قالارمۇ؟ ئۆزىمىزنىڭ دۇنيادا قىلغان يامان گۇناھلىرىمىزنىڭكى، يامان قىلمىشلىرىمىزنىڭ تۈپەيلىدىن ئاللاھنىڭ ئالدىدىچۇ، بىز مۇشۇ ئاللاھنىڭ قاتتىق ئازابىغا دۇچار بولاپ قالارمىزمۇ؟ دەپ مۇشۇنداق قورقىمىز. مۇشۇ قورقىمىز دەپ ئاينىدا ئېتىقاد قىلىپ، ھەم قورقۇپ ياشىغان بولغاچقا، ئاللا تائالا بۇنىڭ ئايىغىدا نېمە دەيدۇ؟ «فوقاهم الله شر ذلك اليوم». دۇنيادا قورقۇپ ياشىغان بولغاچقا، ئاللا تائالا، ئاللا ئۇلارنى ئاشۇ كۈننىڭ يامانلىقىدىن ساقلايدۇ دەيدۇ. بۇنىڭ مۇكاپاتىغا يەنە «ولقاهم نضرة وسرورا». ئاللا تائالا ئۇلارغىچۇ خۇرسەنلىك، ناھايىتى نۇرلۇق ئىچىدە ئۇلارنى قارشى ئالىدۇ، ئۇلار بىلەن ئۇچرىشىدۇ دەيدۇ. «وجزاهم بما صبروا جنة وحريرا». ئايىغىدا ئاشۇ بېشىغا كەلگەن مۇسىبەتلەردىمۇ ئاللادىن قورقۇپ، نۇرغۇن گۇناھ مەسىيەتكە يېقىنلاشمىغان، ئىنسان نەپسىنى كونترول قىلىپ، ئاللادىن يېقىنلاشمىغان، بۇنىڭغا سەۋر قىلغان، ئاللادىن قورقۇپ، نۇرغۇن گۇناھ مەسىيەتلەرنى قىلمىغان مۇنداق ئىنسانلارغا جەننەتنى ۋە يىپەكلەرنىچۇ، يىپەكلەرنى بىز ئۇلارغا مۇكاپات قىلىپ بېرىمىز دەيدۇ. ئۇلار ئۇ جەننەتتە ساپالارغا يۇلىنىپ تۇرۇپ، خاتىرجەم ھالەتتە مۇنداق بىر-بىرسى بىلەنچۇ سۆھبەتلىشىدۇ. ئۇلار ئۇ جەننەتتە ھېچقانداق قىزىتىدىغان، تەرلىتىۋېتىدىغان كۈننى كۆرمەيدۇ ياكى زىمىستان سوغۇقنىچۇ ھېس قىلمايدۇ. ئۇلارغا جەننەتتە جەننەتنىڭكى ساھىللىرى ھەممە تەرەپتىن مۇنداق يېقىنلىشىپ تۇرىدۇ. ئۇنىڭ مېۋىلىرى شۇ يەي دەپ بولغۇچە ئالدىغا سوزۇلۇپ كەپ بولىدۇ. دېمەك، جەننەتتە نۇرغۇن مۇكاپاتلارنىڭ بارلىقى ئاللا تائالا نېمىگە باغلىدى دېسە، دۇنيادا ئاللادىن قورقۇشقا باغلىدى. بۇ قورقۇش ئەمەلىيەتتە مەن قورقتۇم دەپ قويۇش بىلەن ئەمەس، ئەمەلىي ھاياتىدا ياشىغان كىشىلەر. ئەمەلىي ھاياتىدا ياشىغان كىشىلەرنى ئاللا تائالا ئاخىرەتتە ئاشۇ كۈننىڭ يامانلىقىدىن ساقلايدۇ. ئاللا تائالا ئۇنىڭ بەدىلىگە ئۇلارنىچۇ ناھايىتى خۇرسەنلىك، ئۆزىگە لايىق بىر رەۋىشتىچۇ ئۇلارنى قارشى ئالىدۇ دەيدۇ. ھەم يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس قۇدسىيدا ئاللا تائالانىڭكى «وعزتي وجلالي لا أجمع على عبدي خوفين وأمنين». مېنىڭ ئىززىتىم، كاتتىلىقىم بىلەن قەسەم دەيدۇ ئاللا تائالا ھەدىس قۇدسىيدا. مەن بەندەمگە، بىر بەندەمگە ئىككى قورقۇنچىنى ۋە ئىككى خاتىرجەملىكنى جۇغلىمايمەن. «إذا خافني في الدنيا أمنته يوم القيامة، وإذا أمنني في الدنيا أخفته في الآخرة» دەيدۇ. مەندىن دۇنيادا قورقۇپ، مۇشۇ قورقۇشنىڭ تەقەززاسى بويىچە مەن بۇيرۇغاننى قىلىپ، ئىجرا قىلىپ، مەن توسقاندىن يېنىپ، مېنىڭ رازىلىقىم ئۈچۈن ياشىغان بولسا، قىيامەت كۈنى خاتىرجەم قىلىمەن دەيدۇ. شۇڭا قىيامەت كۈنى خاتىرجەم بولىدىغان، نۇردەك مۇنبەرلەرنىڭ ئۈستىدە ئولتۇرىدىغان نۇرغۇن بەندىلەر بار. خوش. ئەگەر مەندىن دۇنيادا خاتىرجەم بولسا، ئاللا تائالا ئازابلايمەن دېگەن بىلەن قېنى بىر ئازاب كەلمىدىغۇ. مانا ياشاۋاتىمىزغۇ، 15-20 يىل ئۆتتى، 30 يىل بولدى، 40 يىل بولدى، ئاندا بولدى، ماندا بولدى دەپ ھېچكىم بولمىدىغۇ دەپ، غەپلەتتە ياشىغان ماندا بەندە بولسا، مېنىڭ ئازابىمدىن خاتىرجەم بولار. مەن ئۇنى ئاخىرەتتە قورقۇتىمەن ئۇنى دەيدۇ. ئۇنى قورقۇتىدىغان، ئۇ تاقەت قىلالمايدىغان ئاشۇنداق ئازابقىچۇ مەن ئۇنى كىرگۈزىمەن دەيدۇ ھەدىس قۇدسىيدا. بۇنى ئىبن ھىببان رىۋايەت قىلغان ھەدىس. ھەم يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، «عينان لا تمسهما النار.» ئىككى كۆز بار، بۇ ئىككى كۆزنىچۇ قىيامەت كۈنى دوزاخ كۆيدۈرمەيدۇ. بىرىنچىسى ئاللاھتىن قورقۇپ يىغلىغان كۆز دەيدۇ. بۈگۈنكى كۈندە مەيلى قۇرئان ئوقۇيلى، مەيلى ناماز ئوقۇيلى، مەيلى تەبلىغ سورۇنلىرىغا كېلىلى، بىر ئادەمنىڭ گېپىدىن تەسىرلىنىپ ياش تۆكىدىغان ھالىتىمىزچۇ ئاز قېلىقلىق. ئاللاھ تائالادىن ئادەم يوق يەردە، ئادەم بار يەردە جامائەتلىك دۇئا قىلسا، ئىمامدىن تەسىرلىنىپ يىغلايدىغان بولۇشى مۇمكىن. ئەمما ھەقىقىي قورقىدىغان ئادەمچۇ؟ ھېچكىم يوق يەردە. ئاللاھ كۆرۈپ تۇرىدۇ مېنى. ئى ئاللاھ، مېنىڭ گۇناھلىرىمنى ئۆزۈڭ بىلىسەن. مەن بىلمەيدىغان نۇرغۇن تەقسىراتلىرىم بار، بۇنى ئۆزۈڭ بىلىسەن. سەن مېنىڭ گۇناھلىرىمنى كەچۈرگىن. مەن ئاجىز بەندەڭ. مەن سېنىڭ ئازابىڭغا تاقەت قىلالمايمەن قىيامەت كۈنى. مەن گۇناھ قىلغان بولسام، سېنىڭ رەھمىتىڭچۇ؟ سېنىڭ ئەپۇڭ مېنىڭ گۇناھلىرىمدىن كەڭرى، ئى رەببىم. سېنىڭ رەھمىتى ۋەسىئەت كۇللە شەي. سەن، مېنىڭ رەھمىتىم ھەممە نەرسىگە ئومۇملىشىدۇ دەپسەن، ئى رەببىم. مەن ئاشۇ شەيئىنىڭ قاتارىدىن. مېنى رەھمىتىڭگە ئالغىن دەپ، ئاللاھ تائالادىن قورقۇپ يىغلىغان مۇنداق كۆزنىچۇ ئاللاھ تائالا كۆيدۈرمەيدۇ. يەنە بىرى، ئاللاھ يولىدا ئىئلا كەلىمەتىللا ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ دىيارىنى قوغداش ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ ئىپپىتىنى، قېنىنى قوغداش ئۈچۈن، جېنىنى قوغداش ئۈچۈن، مېلىنى، دىيارىنى قوغداش ئۈچۈن مۇھاپىزەت قىلغان كۆزنىمۇچۇ قىيامەت كۈنى ئاللاھ تائالا كۆيدۈرمەيدۇ دەيدۇ. يەنە جەننەتتە دېيىلىدىكەن، ئاللاھ تائالا جەننەت ئەھلىنىڭكى قانداق بىر-بىرسى بىلەن سۆھبەت قىلىشقانلىقىنى بىزگە بايان قىلىپ، «وأقبل بعضهم على بعض يتساءلون» دەيدۇ. جەننەتتە ساپالاردا ئولتۇرۇپ زىيارەت قىلىشىدىكەن. جەننەت، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەننى جەننەت ئەھلىدىن قىلسۇن. ئامىن. جەننەتكە كىرگەن كىشىلەر بىر-بىرسى قېرىنداشلىرىنى سېغىنىپ، بىر-بىرسى بىلەن زىيارەت قىلىشىدىكەن. زىيارەت قىلىشىپ، ساپالاردا ئولتۇرۇپ، غىلمانلار، دېدەكلەر، ئاشۇ نېمىگە ئوخشايدىغان، بەزى رىۋايەتلەر، ئايەتلەردە بايان قىلىنغان سۈرە ئىنساندا، «ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون». مەرۋايىتقا ئوخشايدىغان سۈزۈك شۇنداق يىگىتلەرچۇ، تەخسىلەرنى كۆتۈرۈپ خىزمىتىنى قىلىدىغان، ئاشۇنداق يەردە ئولتۇرۇپ جەننەت ئەھلىچۇ بىر-بىرسى بىلەن مۇڭدىشىدىكەن. بىر-بىرسىدىكەن سورىشىدىكەن. ئەھۋالىڭلار قانداق؟ بىز دۇنيادا قانداقتۇق؟ ھازىر ئاللا بىزنى قانداق ئىشلارغا، قانداق مەرھەمەتلەرگە قويدى بىزنى ئاللا تائالا دېيىشكەن ۋاقتىدا، «قالوا إنا كنا قبل في أهلنا مشفقين». بىز دۇنيادا ئائىلىمىز بىلەن بىللە داۋاملىق ئاللا تائالادىن قورقۇپ، ئاللانىڭ ئازابىدىن قورقۇپ، ئاللانىڭ جەننىتىنى تاما قىلىپ، مۇشۇنداق ياشايتتۇق. خوش. «فمن الله علينا». ئاش قورققانلىقىمىزنىڭ مۇكاپاتىغا ئاللا تائالا بىزگە ئېھسان قىلدى. بىزنى جەننەت ئەھلىدىن قىلدى. بىزنى ئىنساننىڭ جەسەتلىرىدىن تېشىپ ئۆتۈپ كېتىدىغان قاتتىق دەھشەتلىك ئازابتىن بىزنى ساقلىدى. «إنا كنا من قبل ندعوه». بىز ئىلگىرى ئاللا تائالاغا داۋاملىق ئىبادەت قىلىپ، داۋاملىق ئاللا تائالاغا ئىلتىجا قىلىپ، دۇئا قىلىپ تۇراتتۇق. ھەقىقەتەن ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ بەك ياخشىلىق قىلىدىغان، بەك مېھرىبان، بەك شەپقەتلىك، مەرھەمەتلىك زاتكەن دېيىشىپچۇ، ئۆزىنىڭ مۇشۇ جەننەت، ئاخىرەتتە جەننەتكە قانداق كىرىپ قالغانلىقىنى بايان قىلىشىپ، ئۆزىنىڭ دۇنيادىچۇ ئاللاھتىن قورقۇپ ياشىغانلىقى، مۇشۇنىڭ سەۋەبىدىن ئاللا تائالا ئېھسان قىلىپ جەننەتكە ئەكىرگەنلىكىنىچۇ بايان قىلىشىدۇ.